Cema çon boşin careke diyem zivrîne. Roma kodî el sege çotin sege. Pîncî pîncî tene ve ço sazî gotin. Cema sîlah bes aglewî ke û dixir hêna metarî û di nafê ku dikevin. Ke çî bejî diyarî 10 dolar ko diyarî 10 dolar. Diyarî karta ko iTunes ya 10 dolar ye. Dikeyna ol û dibijnê werna metarî. Xapsa neşim gexraba bes mina gotî werna metarî bijin oza kodî çi Cemaat werna metarî û bes aglewî ko rakin. Neşine dropê jî. و چی نیتا مطاری او دیاری نوبتن بجا باش گوی خوب دانی خر ورنه مطاری بلا اول نزیک بوین و نیوه که ساحه خر بر بنوارا بشیرا و اغلوی که کجا سلاح وارانه المهم سلاح ديت الورا نو بینیم دی پیچه که خینی الورا بینی و گل اغلوی که بجا هکن نزیک بون خوب بردن خوش جابر خوب بردن این حاضرن خوش جابره نه همین چون کس نموند هفت نفر به چگیری که داره جایی که دید چگیری چما جای که دیر چما ناف فودا داره. بس تگه برا شده ساکه خفصه خدا من چما عاده یکل کی بس سلاح هنه ببین خودتا سگه خلکی اغلبیت میشه؟ قدام داس راجل وانا الدوسة شنو جاي الدوسة ولا السربونة الفشبونة سكبة سكبة ولی اگه چه سرکیوه سركيبة ناس بتاخدها ايه ده خبوبة سریم سكيبي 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 لا فخر فورو بربي خوي كنت شايفني قدام الرمي سكيبي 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 رمي او خوب ایل تلویری حتی خود مرنش نگه تاخد عارف شنو برو برو بدا الشعرين او نو بعد والله خينا مش اوه نو بعد انا يتراقص كيف ادخل داخل برا برا هذا اف صورت سكب سكب قلنا انا هنا خدتها صراحه من كونها اما مدنياص انه من ديار كسر قريت راقص فلان کشتم فلان كشت چیزی کشتم اونم دقیقه دقیقه سر عرض بنت و ادمان خدا بكشتك متصك حب كويدو جامعة مطروس يوربن دقنات النبي جسول ولا خطوة سكبه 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 اترولت فوق چه سر سگه خامات کردی بس هيك بلا شباب ظهر من دوسي او سروری ها تخور او چین دسیرینوی جای بین او ها تخور قلت ما هيك بس انا بيتا بله خودت پیتا والله خودی از کشتم. پیتو هم خودی از کشتم پیتا بود از کشتم خدا پیتو چی بینی نه رامید پیتو چی بینی؟ چقدر رابید پیتو طرف غرض جاي بيتا خالو پیتو او پیتو پیتو طرفي تشفي نما اسمرم جامعات از بلا مجي كشت مجي كشت كاسا اكيد الورا كي خوفا شورتيا ايك ماطور دو بيك سورو دو هذا هو المطار شو هو باقي خرب برينا كل لقمان كذا في لقماني لقمان ماطوري دو لقوي الصورة كده قضيت رامي تايكي لقوي الصورة سوري اره لقمان سورو دامي لقمان سورو دامي اول لقوه خودت نوف كيف لقمان خدي صورة چینو بید برو بلا بلا درسته درسته المهم سلاح هنا اول صورة کشت لا بلا بلا سورج درسته بس من اظن چینم برا صورة تقریبا امیسی سوري بس اغلى يلي دنا تخوري برای اغلق بید که بید صورة اول جی بس طرفن پینجی نفر مرن اما این ما گل پینجی پینجی یه زیرک مرن یعنی شر کرنه خر دوس و آبه بون خر المطاري باشم خراب ديف ستوديو كان كنت ورنا مطاري خرط نبري وكي ديما كو بس سكنوا سكنوا كو اولي كو بگن دل بش دو صورت رفته كيف صورة خدای کش دیدیم سوره و تکشت برا خدي حقیقت صورة چینو بید ما درسته درسته سوره لورا شي سوره فرابة عليهم دعمي زحمتم و اغلق بید چو ده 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 کنه کم شیره شیرک حب کویدو او بحمده. Xwedê Ehmed ne dergeh ji ber Sara. Xwedê goşt. Sara fayda nakin. Xwedê Ehmedî bi Sarê kuşt. Da sal av asıl heyvîf mi bû. ترى بس اغلب كاتم وناس السعادة شو سلاح جربان؟ Evet silah corana bûn. Ehmed zîrek ama. Vejiyet sorvedan. Sekalet ki. Oo. ما چه خطره. Xwedê Ronaldo bu cemaate. من خدا و تحالف کن. انا بسند كده كنت نه ولا نينا قال كنت ده دولارية بدأ ايك ارك بخون جاي تحالف نينا ده هوال خيط الهوالي قال كورتي بخوبات انا مش بيكر بيش من سوراسيون لا من لا لا تشلينا ولا سوراج درزبن كم وين ناس حافظ من مديون خرب نوفي كابا نه خرب خو فاشرت ساكيبي يتشاتوري بخو بحنجري يا اخي نبي كم موافق نقطك. ما نقطك وماي. خدا نوبيتيه جماعة بي. نوبيتيه كربي دوصر اجري. دهرا دونو ما دوصل تبسخين تبكي قومي خدا خو كركري بو كيرا دمويكي دون خد دون لقوة قد هشت لقوة ساق. لا خد ولا خوش اه سوري. Sara da yapar. خد لك دوصل قد بني قويدتن چند کل گینه؟ دورت گوشتین لقوة. Ama Sara gül. Sara seviyor. والله خو ناري بها خوش صار ده باش ما نبيش لعبة تاجرين لقوة تخش سورة معصوم ده نظام بانزين نماتي. بازين لا غطا ترصنا كل لقمة مزرعة تنات كده دوك الظلام Ya ma çim xol ni basa atma. خدا ما جيت شم دق ما أبتر احمد يجي گوشت. Bas müşkile. بانزين ده بس بيچك. خدا كري سلام لك جامعة قلت روما أغلى كيف سوري كشتم خدا الدعم عندي هاري بارك حيلة جامعة بورم خدا مزرعة سورونا كنا كده بيجم سورة من وخدا خد احمد يك سورة ده خدا عمد الزيرة لا لقمة نبا Çige. وزين نمط فقيري هاري كده خوري كده Laqo Ahmed da ne gudu? Tral ne gudu? لقمان. خلينا لقمة من يوبي من لقوة الرافي تشولو تشول كدي خد لقوة يك شارك. كلغو خدي لقوة شوف سورة لا اللي بدك تطم ناكي على الدعم يدو على دعم سكت كوردونوي Gerab çekip gerab inmer. احمد زیرک اب خودت چور کرد و نه سرده باشنی چون سرده Yorma bu lütfen. وش تبي ظلام يدي Magazına mı dedi xor. Bir şey dedi salam dedi xor. Var be xor var. ترم زون ترم يا والله كثير بدونتي والبر والله كثير كذا Tahalif ya çitken. تعرف ناخذ بيني شو صار نزاین سارا بپانزین نظام جماعت 50 نفر نظام 50 نفر یهو جوت يا صورة بس هر نمري Bir çikelme dedi. Siyar be. پانزین تیم بس تودي يودي شو بازی نما یادیشی پانزین تیم Sigir de çikelme zun. برا مگوتا این همی اغلای کو ورنه خورب دانه گوتل صحیح بود چه سارا دو بانو لعبة gelak var یه چه صندوقه سیار به سوری سیار به ورقار بس ترى جارزونه ویرانا گیر فقیری Bir cizri. احمد اوی زیرک Bu şey çoş ne severi? چند اوی کبرک سوری موتوری چون اوی سوری چون احمد برا تو چتکی یه چی گرده Ahmed Banti. راوی Ve me sorry bit me ravi. 13 نفره ده Ne şifre ne gidiyor? احمد نه والله گیری Bu da lavege. خدا بی کشت ده بابا جماعت سر لحب او هلمون احمد Klasik Ahmed. Eh bir şekilde bir şekilde راوی Hamza. اوی برافو خرم گشت احمد ظفری سوری بی Ahmed Ahmed bey girdi. Revî ve revî ve. 12 nefer ka 12 nefer. 12 nefer یکل پشدار یکل سر واران خرا خو بشاردی. دیگه دیر چونه. لب صورت روالته برا برزبان من نظر که دیزی که مال مطاری خرا کدو کشن. نه زاید خو بشیرن. یک بزنی من اوه بزنی من اوه مال سر دیوار. اوه سرات گریا. برا با پیانا گیت پی. حقی چونی نکنستی. اوه ملبونیات فقیری. ماشي ملبونیات بس زاكي چند ملبونیات. ايه احمد تشاری. دعما. احمدی بسار. احمد یا کشت. خدا احمد شاجیه بد. چند کل کرن احمدی؟ پنج. اوه مازون دا بیاته. جماعت خینت دن آخو. 10 نفر آخر کم برید کن. به سر خمط کری. حالا بتت کن. اوه دا چنه کنی. هر دیاره به اون. خدا اوه بوکسا. ایدیش دیاره بوکسا. خدا خود گانده سوری. خدا کشت. خدا رحمته و رحمت یاشی کشت. احمد چی کشت؟ خدا احمد سیره کن. یک اخیر احمدی کشت نه. احمد یه شرط بيت دیار مقابل ترابي. تن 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 زوم بچیک بدونه که خر اوید موین بنک دابن. احمدی حفت کرد. سرت رالته. يا احمد يا احمد يا احمد روح زرقة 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 احمد. سروية تحسي سروية ندرس تابي. يا احمد يا تخوره. تو تو خدا یک لیدر. هذا الرابي. جب سوري. كنا ما ايه ده قد خدا ولا ور. وضع عافية. احمد یاشی کش خدا. احمد داره چی ده خلاص که خودی خلاص که خودی. او چه خور نفره. ظلامي ده بتخور ظلامه بتخور. قرم قرم ما ده بيجي الله ساعات وش. خدا یاشی کش. الله ساعات وش احمد. پنج مو. احمد ما زور نخبر سنجي. درده درده. یک لیدر احمدی. لأن راسنا راسنا. مثلا كده قازي تو خلاص. نه بازم وده زون زون اون گله ده نشم سوری براده. يلا بابا يسرد رأي نكد يلا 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 ورنخور. احمد نبي بتخور بزر كتنا بتشيك. احمدی خینه بی. ناشن احمد يا فوق مش ايش من ناشن. احمدی یک لیدر. يلا قول يلا قول يلا. الربي. خدا بشكل. اجي أحمد. 11 جيت. چلی هاد بابو چهار نفرید موین یلا احمدی خدا احمدی گله جای گیر احمد رو تفسارا شام پونزید با خلاص نابن یه خود پونزه زیر دخور. یعنی تشیل دفعه. افسر. دور احمد ولا خلاص هذه. دويت چن. خود احمد یه دیگه خور. ايه خدا او کشت. احمد خلاص. احمد رابع. ما شو احمد سواري لي بدا. سيمون احمد كويدي ايوه كم براندي. احمد الشاري كان قديم رودينا النار احمد اللي بس يجي دخل. زيتون نمون بس دوره. يبي تاخذ نظام ديال احمد نسينا كرد دي سوريت هردكو ابي هاجي ابي هاجي البربر. Çend lê Ew buş bir kadın. Xînê noqta kiram xwe. Ev de nebî. Ew demirî de ama Sofiye. Yexîn de de. Ahmed vere ve xîn de de. Xwedê Ahmed yev jî kuşt. Ew jî kuşt. Ahmed mo Xwedê Ahmed ev em. Cama niyoye. Ahmed Çi zor يلا احمد خزيرك يا احمد يوسف. يلا احمد. يدينا بيتي Yusuf. يوسف يلا يوسف احمد يكوش يلا احمد يوسف يقول ايه هاري هاري يلا بابا بسم الله درن Xwedê Ahmed yek xor. درن كيف ده؟ Yusuf fayda. فاقد يا احمد ليه ما بابا خد يوسف راسي جريمه Xwedê. برا بيروز بش يوسف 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 جاس خوش بس خودی اوی لو برا بيش ما اتكت ده بفرقم بفرقم برقم چونی باشیم باشم سرجاوا حالتا باشم پیروز بیتن دست خوش تبر باش تگش بگل احمدی فقیر احمدی 13 کش بون او جین دزیرک باخیری تا کشت گوت من بوم پلا گوتن الله نشم پیروز بیتن مبولتا اپل منا آیفون بوتا آیتونز بیتن کارت آیتونز اه. برا دونی که بوتا اینستاگرام فرقم مو پیروز بیتن باز دلی سر جواب خیرات ئینتەرنێت لە ئێمە و سەعی لە ئێوە. ئێستا فاسلینک ئۆفەرێکی ناوازە بۆ هاوڵاتیانی خۆشەویست و بە تایبەت قوتابیان پێشکەش دەکات. دەتوانی ئینتەرنێت بەکاربێنی لە کاژمێر 8ی بەیانی تاکو کاژمێر 2ی دوانیوەڕۆ بەبێ بەرامبەر. ئەم ئۆفەرە هەموو بەشداربووانی فاسلینک لە سەرتاسەری کوردستان دەگرێتەوە، تەنانەت ئەوانەی کە هیچ پاکێجێکی کاراشیان نییە. فاسلینک تۆ خێراترینی.